الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں راجہ مسعود صادق، تساں تکنے پے مسعود چائے والا۔ جناب، اس وقت میں موجود ہاں کولاں، داخلی جنڈہ نجار، تحصیل گجر خان، ضلع راولپنڈی۔ کولاں چ ساڑے ایک دوست بھائی، انہاں ڈنگر رکھے وے، داند انہاں کول، تے تقریباً 15 تو 20 ڈنگر سن، ادھے بکی گئے، ادھے ہالے رہنے انہاں نے۔ تے میں آکھیا اج انہاں نی ویڈیو بنا تے تساں نال شیئر کراں۔ اچھو داند وی تساں کی دسنے آں، انہاں نال گپ وی مارنے آں، انہاں نا نمبر وی تساں کی دیساں، تساں آپ وی گل بات کری کنے۔ تے سب تو پہلے اساں تساں کی ڈنگر دسنے آں، فیر گپ مارساں، فیر او نال نال قیمت وی تساں کی دسسن۔ تے اگر ویڈیو پسند اچھے تے لائک، شیئر، کمنٹ اور سبسکرائب ضرور کری سٹے۔ بسم اللہ جی، اے پہلا ڈنگر ہے جی، ہلکا بلیک کلر اچ ہے تے ٹھیک ڈنگر بھریا بھریا ہے، لیکن گرمی جس طرح انساناں کی تنگ کرنی نا، اس طرح تے اس ڈنگرا کی تنگ کرنی، مکھیاں تے گرمی۔ ایک انہاں کول اے ڈنگر ہے جناب، کالے رنگا چ ہے۔ تے دوسرا اے ڈنگر ہے، چٹا جیا تے وچ کالے کالے ہلکے ہلکے ڈب نس۔ تے اے وی ڈنگر ماشاءاللہ بالکل سیم اسے کاپی ہے۔ ڈنگر وی ڈرنا، میں وی ڈرنا نال نال۔ اے دوا ڈنگر جی بالکل اسے نی کاپی، سیم کالے کلر اچ۔ بالکل آکھنے نے بھرا ہی نا، لیکن اللہ نی قدرت تکو کہ ڈنگر اس طرح تینن۔ اے چوتھا ڈنگر ہے، باقی انہاں کول ڈنگر گھر بدھے وے، تقریباً 15 تو 20 ڈنگر سن، بکی گئے نے۔ او ڈنگر گھر نن، کیونکہ جگہ تھوڑی ہے، چھاں ہے، اے روڈا نے کنارے بدھے نے۔ تے میں نمبر لکھی سٹساں، تساں انہاں نال ضرور گپ ماریا ہے۔ ایک اے ڈنگر ہے جی، کالا چٹے ڈبے رنگا ہے، سوہنا ڈنگر ہے، لیکن اے چھوٹے بھادر نا ہے۔ تقریباً تقریباً میں ہے 3.5، 4 من ہوسی، اتنا وزن ضرور ہوسی۔ اے جناب انہاں نا چھیواں ڈنگر ہے، تے اے وی اسے ہی کالے تورے جے رنگا چ ہے۔ تے اے وی تقریباً اس طرح تے 3.5، 4 من نا ڈنگر آرام سکون نال ہے۔ باقی میں انہاں نال گپ مارنا، انہاں نا موبائل نمبر گھننا، تے تساں نال گل کراساں، تساں آپ انہاں نال ڈائریکٹ گل کری کنے۔ باقی لینا دینا نصیب ہے، ماڑا کم سی ویڈیو بنانی، اگے اللہ انہاں کی روزی دے، تساں گھننے آلے بہتر ہوئی جائے۔ جناب، ہن داند تساں کی دسی رہے ہاں، تے ہن مارنے آں نکے نال گپ۔ اصل بڑے چاچو انہاں کول کم چلے گئے، تے او موجود نہیں، تے لہذا میں موبائل نمبر شمبر چائی دینا۔ تے اے اپنا نمبر شمبر بولو، تے نال دسو اے کیڑا گراں، میں ویسے دسی رہیا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ماڑے سارے دوستاں بھراں کی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے گراں جی کول شریف، جنڈ نجار، گجر خان نا علاقہ ہے، ٹھیک ہے۔ تے ماڑا ناں حمزہ، تے ماڑا موبائل نمبر 0343 4712435۔ ٹھیک ہوئی گیا جی۔ تے الحمدللہ ساڑے کول ڈنگر سے تقریباً 15، 20، جس نے وچوں کافی جانور سیل وی ہوئی گئے، تے کچھ جانور اے رہی گئے تساں سامنے۔ باقی چار پنج جانور گھر وی بدھے وے، ٹھیک ہے۔ جس ماڑے بھرو کی رابطہ کرنا ہویا، میں اپنا رابطہ نمبر چائی دتا، ٹھیک ہے۔ انشاءاللہ اپنے بھرو نال پورا تعاون کرساں۔ تے اے پوچھنا چاہنے آں کہ اگر تساں کول ایک بندہ سودا کرنا، بیانہ دئی جانا، پیسے فل دئی جانا۔ جی۔ اگر او تساں کی آکھیا جی کہ تساں آخری جیڑا اساں ڈنگر چاساں، جی۔ تے اے وی کوئی سہولت موجود ہے وے؟ جی، جی، بالکل اے سہولت موجود ہے، کیونکہ اساں زمیندار بندے آں تے ہر چیز ساڑے گھرے نی الحمدللہ۔ اے بعض دا بندے اساں نے شہراں نے، جی، جی۔ کوئی دوروں درازوں آ رہا، زیادہ تر کر اساں کو پنڈی وی لگنا، اسلام آباد وی لگنا، تے انہاں کی اے ٹینشن ہونی کہ اساں اگر پنج چھ دیہاڑے پہلے گھنی گیا تے اساں بنساں کتھے؟ ایہہ گل بھائی، اتھے ساڑے گھر او بنی جانے، عیدی آلے دیہاڑے وی اساں کئی ویلے الگ ہے، ساڑے کول گڈی نی سہولت موجود ہے، اساں انہاں نے گھر چھوڑی گئے وی اسنے ہونے۔ اے لو جی، ایک ہور تساں نے سہولت ہوئی گئی ہے کہ آنے کہ ساڑے کول پک اینڈ ڈراپ نی سہولت موجود ہے، تے او وی تساں آکھسو تے او صرف تساں کی پیمنٹ دینی پیسی جتھے آکھسو چھوڑی ایسن۔ باقی اگر ہوئی سکے تے انہاں نا چوں پنجاں دیہاڑیاں نا اگر اللہ تساں کی اتنا دتا وا تے انہاں تھوڑا خرچہ پانی چائی دیو تے بہتر ہوئی جاسی۔ جی۔ تے ٹھیک ہے جی، ویڈیو اچھی لگے تے لائک، شیئر، کمنٹ کرے اور سبسکرائب ضرور کری سٹیا۔ تے میک دیو اجازت، ہن اگلی منزل جاساں۔ شکریہ، اللہ حافظ جی، مہربانی جی تساں نے وی۔ ٹھیک ہے جی، بہت شکریہ۔ بہت شکریہ جی۔